خانپور جي ڪچي واري علائقي ۾ جمعيت علماء اسلام يوسي ڪوٽ شاهو جي مجلس عمومي جو اجلاس يوسي امير حضرت مولانا سيف الله جتوئي جي صدارت ۾ ڳوٺ شاهن جتوئي ۾ 3 فيبروري تي ٿي گذريو. تلاوت ڪلام پاڪ قاري فضل الله ملڪ جن ڪئي، جنهن ۾ خصوصي خطاب حضرت مولانا سائين عبدالله مهر، امير علي خان جتوئي، حضرت مولانا غلام قادر بروهي، حضرت مولانا رفيق احمد شر، حضرت مولانا عبدالقيوم سنڌڙو، مولانا عطا محمد شر، حضرت مولانا قاري عبدالباسط سومرو، حضرت مولانا محمد عمر بنگلاڻي، حضرت مولانا عبدالجبار سنڌڙو، محمد ابراهيم جتوئي، علي حسن شر، امداد الله ملڪ، شهمير خان شر، راڻو خان جتوئي سميت ٻين اجلاس ۾ عهديدارن ۽ ڪارڪنن وڏي تعداد ۾ شرڪت ڪئي.